Ey av û av, ey av û av Mat û bi işq û muhbetê Mewc û pêlan tevey belav Bê sekne û bê rahetê Bê rahet û bê sekne yî Yan aşiqê baxwê xwe yî Yan şibhetê qelbê me yî Ji eşqa kê natebitê Ji eşqa kê her têyî û têyî Heta kengî her bêyî û bêyî. Bo min bêje heyranê kê yî Da ez bizanim qissetê Da ez bizanim vê surrê Ji hendekê heta kurrê Ji me'neya vê gurgurê Ji kê ra dikî vê taetê Taet dikî bê pa we dev Çendî dikî çûna li hev Dengê te tê bi roj û şev Zikrê dikî bi haletê. ئەم کاتە و هەموو کاتێکتان شاد بینەرانی خۆشەویستی بەرنامەی قەلەندەرخانە. فەرموون لەگەڵ بەرنامەیەکی نوێ و وێستگەیەکی نوێی بەرنامەی قەلەندەرخانە. ئەم بەرنامەیە تایبەتە بە خوێندنەوە و توێژینەوە لەسەر شیعرەکانی شاعیری گەورەی کورد، شاعیری دێرین فەقێی تەیران. ئەم بەرنامەیە لەگەڵ هاوکارم نیان خان پێشکەشی ئێوەی ئازیزیەکەین. هەروەها دوو میوانی زێدە ئازیزمان لایە کە یەکێکیان مامۆستا سەعید دێرەشی کە توێژینەوەی زۆری لەسەر شیعرەکانی فەقێی تەیران هەیە، هەروەها برای ئازیز و خۆشەویستی کەمانچەژەن کاک بەشار تۆفیق، هەردوولا بەخێر هاتن. گەلەک سپاس. بەخێر بێن مامۆستا. سەرەتا من ئەمەوێ پرسیار بکەم لەبارەی بێگومان فەقێی تەیران نزیکەی 450 ساڵ لەمەو پێش لە کوردستانا ژیاوە لە ناوچەی مۆکسی هەکاری واتە بە مێژوو پێش ئەحمەدی خانی و مەلای جزیریشە تەنانەت وەکو مێژوو ئەڵێن ئەحمەدی خانی کاریگەری فەقێی تەیرانی زۆر لەسەر بووە وەکو شیعر و بەیتەکان کە نووسیوێتی و لە دێڕە شیعرێکیشا ئەڵێ کەیفەک وەبدا فەقیهی تەیران حەتا بئەبەد بمایە حەیران. جا بێگومان دیارە بەڕێزت شارەزاتری لەبارەی شیعرەکان و لەبارەی ژیانی فەقێی تەیرانەوە. سەرەتا پرسیاری ئێوەمان هەیە فەقێی تەیران کێیە؟ بەلێ فەقێ تەیرا ناڤی محەمەدە خەلکێ باژێرە مکسێیە ساڵە 1549 ژ دایک بوویە تە بەحس کرد بەری ئەحمەدێ خانی بەری مەلای جزیری تەبعەن ئەو ژ دایک بوویە بەس شاعرێ دژیەت کورد مە هەنە بەری فەقێ تەیرا کو ئەو ژی شاعرەکە بژنێ حەمیدی. حەمیدی کاتبێ سوڵتان حوسێنێ میرێ ئامێدیە بوویە. بەلێ ویجا ئەم هەند بەحسی حەمیدی ناکەین بەس بۆ هەندێ مە ئیشارەت کرد کو شاعرەکی دژی بەری فەقی تەیرایە هەبوویە. بەلێ. بەلێ فەقی تەیرا 1549 لە مکسێ لە گوندەکی بژنێ وارەزوور ژ دایک بوویە و ساڵا 1631 لە گوندەکی دیت بێنە شاندیسێ لوێرێ مریە و لوێرێ هاتیە ڤەشارتن. بەلێ. بەڵێ مامۆستا ئاماژەتان بەوە دا کە فەقێ تەیران بەر لە ئەحمەدی خانی و مەلای جزیری بووە. ئایا کرێ بڵێن تایبەتمەندی شیعر لای فەقێ تەیران چییە؟ بەر لەوەی بچینە باس لە وێنەی شیعری و با بڵێن فەلسەفە لە فەلسەفەی شیعری لای فەقێ تەیران. یعنی بەڕاستی ئەس چیم فەقێ تەیرا یعنی دانەرێ شیعرا کوردی دانم یعنی کەسێ ئێکیە کو شعرا کوردی دانای بە ئیشارەت دا کو بەری وی شعرەکی هەبوویە بەس ئەو شا وی شاعری حەتانوکە تنێ شعرەکە وی گەشتیە مە بەس شاعرە ئێکیە یەک و دیوانە وی کامل ئانژی کتێبەکە کامل گەشتە دەستێ مە حەتانوکە شاعر ئێکیە فەقێ تەیرایە فەقێ تەیرا یعنی گەلەک هێز و قوت هاتت مەیدانێ دا. یانی ئەوی شعرەکە گەلەک بهێز نویسی ئەو ئێک یا دوێ ئەوی نەزەریاتێت وی وەختی بیردۆزێت وی وەختی یت فەلسەفی تەوزیف کرن ات شعرا خودا یعنی یت بژین فەلسەفا یونانی فەلسەفا ئیسلامی یا یا تەسەوفێ ات شعرێت خودا تەوزیف کرن. کەواتە مامۆستا فەقێ تەیران ئەو کات زۆر وریا و ئاگا بووە بە چی لە دەوروبەر و لە گەلێکی شارەزا بوویە بەلێ وەسا دیارە پا ئەزمانێت بیانیشی زانینە یعنی. بەلێ. و تشتێ دی یعنی فەقێ تەیرا کری ئەوی مەلحەمە. Melhema kurdî nebûye yanî berî Feqî Teyran. Dastanî kurdî. Belê ew belê dastana kurdî an em Behdîna dibêjinê beyta kurdî. Belê beyt. Belê ev beyte helbet Feqî Teyra ya ê xistiye di qalibekê felsefî de. Yanî car êkî ye Feqî Teyra ev tiştek kirî. Mesela Şêxê Sen'anî nivîsî, Beyta Dimdim nivîsî, Zembîlfiroş nivîsî, belê ey av û av nivîsî û gelek şe'rê di jî heta Yûsif û Zileyxa def hatiye wergirtin îhtîmala heye Yûsif û Zileyxa jî ya Feqî Teyran bît. Vîca ez yanî wê barê de me ew Filîvanî û îbdaa nik Feqî Teyra hey di wî wextî de nik çi şairê di Kurda nebûye. Piştî wî jî Bêguman qiseyek heye li ser ewey nawekey Feqî Teyran لەو کاتە وەکو ئەفسانەیەک بڵاو بۆتەوە، دیارە هێندە زمانی شیرین بووە کە وتیانە فەقێی تەیران زمانی باڵندەکان ئەزانێت، زمانی تەیرەکان ئەو خۆ دناف دناف خەلکی دا یعنی دناف جڤاکی دا وەسا یا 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 ئاشکرا بوو کو فەقێ تەیرا زمانێ تەیرات زانیت زمانێ وازات زانیت. تەبعەن چیرۆکیت پێ هاتینە گوتن. ئەڤان چیرۆک احتمالە تەسیر کرد بیتن یعنی خەلکی خەلکی ئەف ناوێ فەقێ تەیران بۆ دانا بیت. هەکە فەقێ تەیرا بخۆ ئەو ناف نەدانایە. فەقێ تەیرا دو سێ ناسناوێک بخۆ بکاری ناینایە. ناوێ خۆ محەمەد گوتیە شعرێکی دوا دا. عەردەکی دوا دو سێ شعرا فەقی ئینایە و gelek ciha jî miksî înaya û navê wî yê bêjîn nasnavê wî Mîm û Hê bû. Yani hemî şe'rê xwe da, hemî helbestê xwe da. Mîr Mihemedîş bang kirawe. Belê Mîr Mihemed her yani her Mîm û Hê hatiye. Belê. Yani bi xeletî ve îhtîmala meselen ew ê xandî an ew ê gulê bî wî wesa hazir kirî ku Mîm û Hê Mîr Mihemed e. Yani çi manayê dîna de lewanê nezaniye ku Mîm û Hê Mihemed e. Belê yani ew nasnavê wî ji wê rê hatiye. Belê. Kak Hemîd eger ئامادەیت پێم وابێ کاتیتی شعرێک من حەزەکەم ئەم شعرەی کە سەرەتای زەمبیل فرۆشە. گەلەک باشە. ئەی دل وەرە دیسا بجۆش. جارەک ژ جاما مەی بنۆش. بکم قسسەتا زەنبیل فرۆش. دا سەح بکن حکایەتێ. زەنبیل فرۆش لاوەک ڕەوال بوو. بکولفەت و ئەهلی عیال بوو. حوسنەکە یوسف لبال بوو. حەقە ڕەزاقێ قسمەتێ. ئەو قەوی لاوەک فەقیر بوو. دائیما خودێ ژ بیر بوو. د پشتێ سەلکان ژیر بوو. دەس دکرد بوی سنعەتێ. شوغلێ وی سەلک و تەبەق بوو. دائیما ئەو ڕاست و حەق بوو. قیمەتی سەلکان وەرەق بوو. ئەو پی ددیرا کلفەتێ. کلفەتێ قسمەت ل وی بوو. ژ تشت و مال چوی نەبوو. د پیشێ سەلکان قەوی بوو. هەر ب دەست مەشغەڵەتێ. هەر ڕۆ ب دەست زەمبیل دبەست. دبرنە بازاران ب قەست. خارن و نان دهات ب دەست. ڕازی دبوو ب قسمەتێ. دەستان خۆش بێت دەم خۆش کاک حەمید گیان. شیعرەکانی فەقی تەیران دیارە دوو بەشە، ئیپیک و کە ئەفسانە و چیرۆکی شیعرە لەگەڵ لیریک. کام جۆرە شیعریان زاڵە زیاتر لای فەقی تەیران؟ یەعنی پتر شعرا مەلحەمی دیارە یەعنی یا زاڵە لەسەر شعرا فەقی تەیرا و فەقی تەیرا هەلبەت ئارمانجێک ڤێ مەلحەمێ هەبوویە مەلحەمێت خۆ وەکی شێخ سەنعانی وەکی ئەڤێ دی یەعنی ئارمانجەوی ئەو ئەو بوویە کو بشێتن فەلسەفا خو داڕێژیت وان شعرادا مەسەلەن پشتی پشتی فەقی تەیرا گەلەک شعرێت مە ڕموزێت فەلسەفێ گەلەک جایێت گوتین بەس وەکی فەقێ تەیرا نەشیاینە وەک فەلسەفە تەرح کەن وەک فەلسەفە ببێژن فەقێ تەیرا شای شیای مەسەلەن خلالێ شێخ سەنعانی را خلالێ ئەی ئاڤ و ئاف را یعنی فەلسەفا یونانی شەرح کرد. Bo bo nimûne meselan wextê ew behsê bêjîte rîbarî bêjîtê bo min bêje kanê ev dinyaya çawa çêbûye. Yanî kê ev dinyaya çêkiriye, çawa çêbûye, ji çi çêbûye. Yanî di erdekî de dibêjîtin dinya ji çar tebetayê çêbûyî, ji çar çar tuxmayê çêbûyî. Meselan av û ax û agir û ba. Yanî Feqî Teyra tefsîr evê dirêjahî evê meselê terh diketin. Teb'an hemî armanca wî ew e ku wicûda Xwedê, hebûna Xwedê bi vê vê tiştî diyar ket. Û behsê wê rê diket ka çawa ne yanî reha cewherê van tişta çi ye, evan madda ya axê, ya agirî, ya avê, ya bay. Reha we çi ye, cewherê we çi ye? Yanî ew meselen dibêjîtin reha we şeh e, yanî rutûbet e, reha we hişkî ye. Meselen ev wan wan felsefa Yunanî bizabit wê terh diketin. Vîca ew wesa hizir diket ku Xwedê Xwedê Bele. Yanî Xwedê ew madde ye, ew ruh e ya di nav tebîetî de. E. Ewî bi vê bi vê rêkê êşiyayê felsefa Yunanî terheka can can bide tê. Ne wekî Melayê Cizîrî mesela Melayê Cizîrî gelek cara rumûzê felsefiyê bi kar înay. Bes remzeka biçîk ya bi kar înay dibêjîn her li ser Şêxê Sen'anî mesela Melayê Cizîrî dibêjîtin Mey nenûşe Şêxê Sen'anê xelet ew neçû nêv Ermenistanê xelet Mîtlê Mûsa wî tecellaya te dî ê tu dî kanê xetahanê xelet. Yanî Melayê Cizîrî dibêjîtin Şêxê Sen'anî mey bi xeletî ve nevexariye. Şêxê Sen'anî bi xeletî ve neçûye Ermenistanê û bi xeletî ve neçûye li dîv kiça kiça kafir, kiça ermen bêjîn. Dibêjîtin wî di tecellayate behsê Xwedê dike, dibêjît wî tecellayate di navçavê di kiça ermen de dîtiye. Yanî lewanê ew yê çûye wêrê. Vêca felsefa tesewufê yanî bi vî rengî caniya her tiştekî çi caniya jinê bî, çi ya xoristî bî, tebîetî bî, Her caniyeka hebîten bo Xuda Xudaya mezin zivirînin. Wate li hemû beyt û li hemû dastanekaniya پەیامێکی فەلسەفی لە ناخی ئەم بەیت و داستانە بووە. بێگومان هەر واشە گەر بە وردی بیخوێنیتەوە لە بەرسیسی عابدە، لە دمدمە، لە شێخی سەنعانە، لە زەمبیل فرۆشە. بەلێ مەسەلەن نموونەکە دی یانی بۆ گۆڕین، تغییر. یانی فەلسەفە یونانیدا دائیمەن تشت تێتە گۆڕین، تغییر بیت. یانی مرۆڤ دو سانیا سێ سانیا وەکی خو نامینیت. ڕاستە. یانی تو نەشێ بێژی ئەڤ ئەو مرۆڤە یە بەری بەری دو سانیا ئان بەری دەقیقەیەکێ. بجا ئەو فەیلەسوفەکێ هێراکلیتس هەیە یونانی بێژیتن وەختێ مرۆڤ پێت خود کەتە ڕیبارەکی دا ڕووبارەک وەختێ تو تینیە دەرڤە جارە دوێ وەختێ تو بکەیە تێدا ئەو ڕیبار نە ئەو ڕیبارە. یانی ئەو ڕیبارێکی بەڵێ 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 کە بەلای ڕووبارێکا تێپەڕی نە تۆ ئەو کەس بووە دووەم جار نە تۆ ئەو کەسێک کە بەلای ڕووبارەکە تێپەڕی نە ڕووبارەکەش ئەو ڕووبارەیە کە تۆ بەلایە تێپەڕیوی. بەلێ و فەقێ تەیراژی عەینی نەفسی تشتت دبێژیتن دبێژیتن یانی تشتێک لەسەر حالەتی خو نامینیتێ تەبیعی هەر تشتێک تێتە گۆڕین تەنێ خودێت مینیتە. بەڵێ مامۆستا مەوێ پرسیارێ بکەم دیوانەکەی فەقێ تەیران کە ئێستا لە بەردەستی منە توێژینەوە و با بڵێین لێکدانەوەی جەنابتە. ئەمەوێ ئەوە بپرسم ئایا لە دوای ئەو توێژینەوەی لەسەر دیوانی فەقێ تەیران چی هەیە جەنابت هەستت پێ کردووە خوێنەرێکی سادە ناتوانێت هەستی پێ بکە یعنی چیت بۆ دەرکەوتووە کە ئێمە ئێستا بەو کاتە کورتە ناتوانین باسی بکەین؟ بەێ بەێ ئەو خۆ یعنی فەقێ تەیرا وەختی تو شعراوی تخینی کوردیەکە گەلەک ئیبسانا هەیە. ڕەوانە بەڵێ. چ گرێ چ گرێ شعراویدانین هەر کەس تێت گەیت. بەڵێ. بەس ئەو ڕموزت ئەو چەڤەنگت وی بکاری ناین ت شعرت خودا خواندەڤات وان ناگەیتن. ڤێتن ئەو گەلەکی شەهرەزا بیت فەلسەفێ دا و گەلەکی شەهرەزا بیت تەسەوفا ئیسلامی ژی دا. حتا بشێت وان وان چەڤەنگا وان ڕموزا تێبگەیتن. ئەگەر ئەگەر وەکی دی ئەزمانێ وی ئەزمانێکێ یعنی ئەم ئەم شێن بێژین فەقێ تەیرا ئەڤە بەری 500 ساڵە ژیای وی ئەزمانێکی یە نویسی حتا نوکە ئەم بەهدینا هەر پوی ئەزمانی تاخڤین یعنی حتا نوکە گۆڕین چێ نەبووە و هەر هەر کەسێکێ گوای خود دەتە ئەزمانێ ویژی تێت گەیت. Tenê ew remûz dimînin, ew remz û ew çeveng dimînin, ev ê tbî بەڵێ مامۆستا ڕای زۆر کەس وایە ئەڵێ شیعرەکانی فەقێی تەیران زۆر زیاتر چۆتە ناو خەڵکەوە وەک لە شیعرەکانی ئەحمەدی خانی و مەلای جزیری چونکە زمانی فەقێی تەیران زۆر ڕەوانتر بووە لە زمانی ڕاستە ئەوان. دزانی ئەو پۆ زۆر زمانی ناو خەڵکیش بووە. مەعقولە یعنی فەقێ تەیرا یعنی چاف لە شعرا فارسی و عەرەبی و تورکی نەکریە. فەقێ تەیرا ئش ناف ملەتە خوی هاتیە وجودێ یعنی پس مانای خەلکی تاخڤیت تعبیرت خەلکی دات ڕێژی تشتێ خو فەلسەفا فەلسەفا خەلکێ خو ئاخڤیت یعنی ئەو هزر و بیرت خەلکێوی هەین ئەو وان هزر و بیرات دات ڕێژیت ژ بەر وێژی طبعا خەلکی گەلەک حەژێ کریە و تەسیرەکە دیژی هەیە چونکی چونکی فەقێ تەیرا بەیت نویسینە بەیت ژی چیڕوکە یانی دائیمەن هەمی کەس حەز چیڕوکێ دکەن و چیڕوکێ تێ دگەهن وجا هەر ئێک وەک تێگەهشتنا خو دێ تێگەهیتن ji ber wê rê jî mirovekê yê adî jî yê sade jî çîrokê digehîtin lewa xelkî gelekî hez Feqê Teyra kirî û gelek şi'rê Feqê Teyra yanî niho qewl û beytêt êzîdiyan e yanî bi xwe di nivêjê xwe de Bi duayê xwe de wan qewl û beyta bi kar tînin. Belê. ئیستا گەر نیان خان شیعرێکمان بۆ بخوێنێتەوە. باشە کاک حەمید گیان مامۆستا گیان من ئەمەوێ شعرێکی فەقێ تەیران بخوێنم و جا ئەگەر هەر هەڵەیەک لە خوێندنەوەکەیا بوو تکایە ڕێنماییمان بکە دواتر. فەقێ تەیران دبێژێ، ئەز چ بێژم؟ ئەز چ بێژم چ بەیان کەم، مەخفیە تە ئەز عەیان کەم، سڕێ دلی ئاشکەرا کەم، کەس بە حالێ من نەزان. چەندی بێژم سڕ و حالان، ئاه ژ دەستێ چاڤ غەزالان، هەر دنالم ماه و سالان، کەس بە حالێ من نەزان. ماه و سالان ئەز دنالم شەڤ و رۆژ تالب و سالم عاشقێ بەژنا شەپالم کەس بە حالێ من نەزان عاشقێ بەژنا لەتیفم خەستە حالم پر زەعیفم موبتەلا قامەت ئەلیفم کەس بە حالێ من نەزان. موبتەلا قامەت فەنامە ژیار و دۆستان جودامە عاشقێ نوورە خودامە کەس بە حالێ من نەزان. عاشقێ سێڤ و بهامە ژ بۆ جەمالە موبتەلامە گەر ببینم جان فدامە کەس بە حالێ من نەزان. ئەو باغێ سۆر گول دنێڤی دا یار و مەحبوب مەشیان تێدا خوەشە ژی کەیفا دنێدا کەس بە حالێ من نەزان. ئەو مەحبوبە وەکوو ستێرە تاسیرە کچە مێرە تەحەلاندی فەقێ تێرە کەس بە حالێ من نەزان. سپاس مامۆستا گیان سپاس. مامۆستا ئەوەی کە ئەمە گەلێک لە ڕۆژهەڵاتناسان و توێژەوەرە توێژەرەوە ئەوروپیەکان کە ژمارەیان زۆر زۆرە دیراسە و توێژینەوەی زۆر زۆریان لەسەر شعرەکانی فەقێی تەیران کردو بۆ گەلێک زمانی ئەوروپیش وەرگێڕاوە تەنانەت ئەم کارانە لە سەدەی نۆزدەشەوە دەستی پێکردووە ئەنی گەلێک وەکو ئەوانە ئەلبرت سۆسین ئۆسکار مان هۆکۆ مارکاش کە ئەمانە تێکستەکانی فەقی تەیرانیان گۆڕیوەتە سەر زمانی ئەڵمانی ڤۆن لۆکۆک 1903 کە بەشێکی زۆری زەمبیل فرۆشی وەرگێڕاوەتە سەر زمانی توێژەرەوەری تریش ئەوانەی کە لای خۆمانە گەلێکن وەکو حاجی جندی ئەمینی عەبدال گیو موکریانی بڵێین جەلیلی جەلیلی لە مۆسکۆ، ژاکلین مۆسۆلیان لە گورجستان و ئەرمەنستان کە کۆمەڵێک تێکستی زۆر زۆری فەقێی تەیرانیان وەرگێڕاوەتە سەر زمانە ئەوروپییەکان. بێگومان ئەمە چی ئەگەیەنێت؟ لای منەوە ئەمە هێز و توانا و گەورەیی فەقێی تەیران ئەگەیەنێت کە. سەدێ سەد ئەمە حەقیقەتە، ڕاستییەکە یانی و ڤەکولینڤان دائیمەن یانی ئەوێ سەر شاعرێکی ڤەکولی دێ زڤریت شاعرێ ئێکێ یێ یێ وی ملەتێ ئەو ڤەتکولیت شاعرێ ئێکێ مهمە یانی گەلەک گرنگە بۆ ڤەکولینڤانی یانی هەمی ئەدەبیاتا دا شاعرێ ئێکێ گەلەک گەلەک گرنگە ڤێتە مروف. Vekulîn van baş wî bixwînît û wî baş vekulît û baş felsefa wî bizanît, bizanît ka wî çi kiriye û çi gotiye. Ev ca ev rojhelatnasê ku hatine Kurdistanê jî berî hemiya yê li kevintirîn şairê Kurd geriyayî. Bele. Ew şair jî helbet pitir Feqê Teyrayê bi dilê wan ve nisiyayî. Ew şilayekî ve şilayekî ve jî û her wekî berî nû jî me gotî Feqê Teyra beyta Kurdî melhema melheme ya nivîsî. Ev gelek gelek muhîm bû û Ewropiya Ewropiya yanî ehemiyeta melhemê baş dizanî pitir ji me. Yanî ehemiyeta melhemê dizanî. Ji ber wê rê jî dest pê barê de me ku vekolîna wa pitir ji layê melhemê ve yê li ser Feqê Teyrayê hatiye kirin. Yanî wextê Feqê Teyra meselen melheme nivîsî li Ewropa gelek melheme ya kêm bû. Yanî ya kêm bû bes li şerqî melheme hebû. Meselen Feqê Teyra şiya binivîsît, Ferîdîn Etar nivîsî û gelek kesê dî jî meselen melhema şerqiya nivîsî. Belê mamosta can. Belê melheme ne lew zemaneşa توانین بڵێین هندستانیش وڵاتێکە کە مەلحەمەی زۆر زۆر گەورە و مەزنیان هەیە وەکوو مەهابهارتا و ڕامیانە و ئەمانە لە ئێرانیش فیردەوسی هەبووە شانامە هەبووە. ئەوی جا من دویا تشتێکی دی ژی بێژم یەعنی ئەدەبیاتا کوردی یەعنی دسێ وەرچەپا دەبوو بوریە ئەم شێن بێژین ئینعتاف بە عەرەبی یەعنی سێ سێ وەرچەپا دە بوریە یەکیش وانا وەرچەپا یەکی دە چەرخێ شازدێ دا دەست پێ کریە چەرخێ شازدێ چەند هەلبەستوانەک هەبوون یەعنی یەت ئەو حەمیدیە فەقێ تەیرایە مەلای جزیریە ئەرێ و شەمسەدین ئەخلاتیە و یەکی بێژنێ ڕەمەزان ئەو ژێ هەل ئامێدیە بوویە یەعنی ئەڤە چەرخێ بێژین دەستپێ دواهیا چەرخێ پازدێ و دەستپێکا چەرخێ شازدێ دەست پێ کریە یەعنی چەرخێکی کامل ئەڤانا شعر نویسیە پشتی هینگی چەرخێ هەڤدێ دەست پێ کریە چەرخێ هەڤدێ ئەحمەدێ خانی هاتیە مەلای باتەیی هاتیە پەرتوێ هەکاری هاتیە و هندێک شاعرێک دی یەعنی ئەف چەرخە ژی گەلێکی موهیم بوو بۆ مەرحەلە شعرا کوردی. پشتی هینگی چەرخێ هەژدێ دەست پێ کریە. چەرخێ هەژدێ سێ شاعرێت گەلەک مەزن هاتن. بەس ئەو شاعر ژی دیسا نەدگەهشتنە لوک و دەرەجا شاعرێت بەری خو. ئەو ژی ئێک شوان وەداعی بوو کو لە مکسێ سەر هەلدا. یە دوێ شێخ نورەدینێ بریفکی بوو لە بەهدینا. ئێسیێ نالی بوو لە سلێمانیێ. یانی ئەف هەسێ شاعرە هەلبەت شاعرێت دیژ هەبوون گەل وان دا بەس شاعرێت گەلەک مەزن بوون. با بڵێین ڕەچە شکێنەکان مامۆستا. بالضبط ئا یانی ئەف شاعرە یانی ڤان ئەف هەر هەر سێ چەرخە گەلەت گەلەت موهیم بوون شعرا کوردی دا. بەلێ. سوپاس مامۆستا گیان هیوادارم دەرفەت هەبێ جارێکی تر بتوانین لەسەر فەقێ تەیران قسە بکەین. بەڵێ بە هاوکاری کاک حەمید بەم شارە دێینە کۆتایی بەرنامە. خۆشەویستانم ئەمەوێ ئەوەتان پێ بڵێم لەم وەرزە لەم وەرزەدا ئێمە قەلەندەرخانە گێڕین هەمیشە بۆ ئەوەی سروشتە جوانەکەی کوردستان و شارە ڕەنگینەکانی نیشتیمان ببینن. خۆشەویستانم تا بەرنامەیەکی تر و کاتێکی تر بە خواتان ئەسپێرم. فەسڵا بهارێ جەننەتێ. خوەش خوەش د زۆزانێ مەتێ. من لەم یەراه و زینەتێ. دیسا بخێر بێتن بەهار. فەسڵا بهار پیرۆزیە. بەژنا زراڤ نەورۆزیە. تەیران هەوار و گازیە. دیسا بخێر بێتن بەهار. ئەوان تەیران ئاواز دگۆت. شالویل و بلبل بوونە جۆت. ئەوان کەیفەک بە من فرۆت. دیسا بخێر بێتن بەهار. ئەوان تەیران ئاواز ئاواز. نێسوور دبن ئەو سی و قاز. رەفدا قولنگ تێتن بناز. دیسا بخێر بێتن بەهار.